الحمد لله الملك العلام، والصلاة والسلام على رسوله محمد خير الأنام ووصيه وخليفته ونفسه علي أسعد الضرغام وعترته وذريته أئمة الكرام۔ بلند آواز نال صلوات۔ بانیان مجالس دے اہتمام دی مقبولیت، منظوری واسطے اجتماعی صلوات دی تلاوت۔ ایں خاندان دے جملہ مرحومین اور مرحومات جیڑھے دار فانی چوں دار بقا آلے پاسے کوچ فرما ڳئے، شفاعت چہار دہ معصومین واسطے، حاضرین مجلس دے وی تمام لواحقین، اہل علاقہ، جتھاں جتھاں وی کوئی مومن صراط مستقیم تے دنیا توں ٹر ڳئے، تمام دی بلندی درجات واسطے ہک صلوات دی تلاوت۔ ترے چار بندے سئیں صلوات پڑھدے پئے ہو، تھوڑی اچی صلوات پڑھو۔ جیڑھے بیمار ہن انہاں دی شفا یابی واسطے، جیڑھے مقروض ہن قرض دی ادائیگی واسطے، تمام باقی جائز سری حاجات دی تکمیل واسطے۔ بھائی جان، ہک دفعہ سارے پڑھݨ والے احباب جتنے وی پڑھ ڳئے۔ اجازت ہے سئیں؟ ہک جملہ فضیلت دا سݨ گھنو۔ عسکری کا چاند جب بھی رونما ہو جائے گا، عسکری کا چاند جب بھی رونما ہو جائے گا، شام کی تاریکیوں کا خاتمہ ہو جائے گا۔ اے شام توں مراد ہے دن شام تے ݙینہہ والی شام نہیں، شام توں مراد او شام جتھوں شام توں ساریاں تاریکیاں شروع تھئیاں۔ عسکری کا چاند جب بھی رونما ہو جائے گا، شام کی تاریکیوں کا خاتمہ ہو جائے گا۔ تے اڳوں فرمیندن، ذوالفقار حیدری لے کر انہیں آنے تو دو۔ ذوالفقار حیدری لے کر انہیں آنے تو دو، دوپہر میں سب حساب کربلا ہو جائے گا۔ بھاویں سئیں کوئی فارچونر تے آوے تے بھاویں کوئی سائیکل تے آوے، مجلس اچ ہر کہیں دی حاضری ہوندی۔ مجلس اچ ہر کہیں دی حاضری ہوندی۔ بس ٹھیک ہے، اتھاں ہی پکا کرو جی، اتھاں ہی ٹھیک، اتھاں ہی ٹھیک۔ تشریف آوری صرف اور صرف مجلس اچ 14 معصومین دی ہوندی۔ تشریف آوری 14 دی۔ باقی مومن کوئی اگر رتبے اچ بلند ہے، کوئی گھٹ ہے، ساراں دی حاضری ہوندی۔ بارگاہ معصومین اچ انسان دی حاضری ہوندی۔ سورہ توبہ دی آیات گواہ ہے کہ اللہ وی مومناں دے اعمال ݙیہدا ہے، بالکل اونویں رسول وی ݙیہدا ہے، بالکل اونویں زمانے دا امام وی ݙیہدا ہے۔ سارے سئیں کئی پڑھݨ والے نعرہ لیندے نے، میں کوئی تنقید نہیں کریندا پیا ہوندا، لیکن غیر معصوم بندے دی تصحیح جیڑھی ہے، او ہمیشہ تھیندی رہندی ہے۔ مرتے دم تک غیر معصوم دی اصلاح تھیندی رہندی ہے، کیونکہ غلطی توں مبرا، پاک خطا توں، او صرف اور صرف اہل بیت ہے۔ ساݙے ہک نعرہ ہے نا سئیں، بھئی اتنا اچا نعرہ مارو بھئی نجف تک آواز ونڄے۔ آہدے نا، اتنا اچا نعرہ مارو جو نجف تک آواز ونڄے۔ او امام ہوندا ہی نہیں جیڑھا صرف نجف وچ ہووے۔ او امام بھائی جان ہوندا ہی نہیں جیڑھا صرف نجف وچ ہووے۔ امام کائنات دے ذرے ذرے تے موجود ہوندے۔ جی، جی۔ اے مثلاً سئیں، اڄ کل تساں عام سݨا ہوسی، اکثر تو سارے زیادہ مجالس بہت سݨدے ہو، کدی، مطلب، تہاݙا اتھاں سلسلہ ہے، پورا مرکز ہے، پٹی ہے۔ بھئی فلاں زمانے دا حسین، کوئی آہدے فلاں زمانے دا حسین، کوئی آہدے فلاں زمانے دا حسین۔ زمانے دا حسین ہوندا ہی کوئی نہیں۔ زمانے دا حسین ہوندا ہی نہیں۔ زمانہ حسین دا ہوندا ہے، حسین زمانے دا نہیں ہوندا۔ زمانہ حسین دا ہوندا ہے، حسین زمانے دا نہیں۔ صاحب الزمان آکھا ہی اسے کوں ویندا ہے جیڑھا زمانے دا مالک ہووے۔ اے زمانے دے نہیں، زمانہ انہاں دا ہے۔ اوندی ہک دلیل ہے کہ امام زمانہ سرکار نے 36، 38 سال دی عمر وچ غیبت کیتی ہے، جݙاں ظہور فرمیسن تاں اوہو عمر ہوسی۔ کتنے سال گزر ڳئے؟ 1250 سال گزر ڳئے۔ ٹھیک ہے، اللہ کرے ہݨے ظہور تھی ونڄے۔ ٹھیک ہے، ہݨے ظہور تھی ونڄے۔ تاں ہݨ وی 1250 سال تک گزاری کھڑے ہیں نا۔ عمر کتنی ہووݨی چاہیدی ہے؟ 12.5 دے وچ جمع کرو 36، تے 1286 سال ایویں بݨدے نا۔ لیکن 1286 سال گزرݨ دے باوجود وی عمر اوہو 36 یا 37 سال ہی ہوسی، کیوں کہ عمر اوندے تے اثر کریندی ہے جیڑھا بندہ زمانے دے انڈر ہووے۔ توجہ ہے سائیں؟ بس اشارہ کر ݙیوے، میں مصائب شروع کر ݙیساں۔ اڄ قدرتاً ٹائم ایویں جیڑھا بݨے، پچھلے ٹائم the, ݙینہہ والے ہوئے، ظاہر ہے بندے تھکے نہیں بیٹھے ہوندے، تھوڑے فریش ہوندے۔ زمانہ اثر نہیں کریندا، تاں عمر جیڑھی پہلے ہوندی ہے۔ اچھا سائیں، ناراض نہ تھیوائے۔ علامہ ضمیر اختر نقوی ہک جملہ فرمایا ہئی، تہاݙے علاقے وچ بہت سارے بندے زواری تے ویندے۔ اے اسے میں لفظ کوں اس نال کنیکشن چا کراں۔ امام ذرے ذرے تے موجود ہو۔ جیڑھا بندہ زواری تے اے سوچ کے ویندا ہے بھئی میں قبر دی زیارت کرݨی ہے، او زوار نہیں ہوندا۔ اوکوں لوڑ کوئی نہیں، اوکوں فائدہ ہی کوئی نہیں۔ سݨدے پئے ہو؟ قبر سمجھ کے نہ ونڄو، انہاں دا گھر سمجھ کے ونڄو۔ پچھلے سائیں میکوں لڳدا ہے بالکل بور تھئے پئے ہو۔ یار، انہاں دا گھر سمجھ کے ونڄو، قبر سمجھ کے نہیں۔ ٹھیک ہے، اوندیاں بہت ساریاں دلیلاں۔ جیویں ہک بندے کوں معصوم تے سوال کیتا، او آکھے، مولا میرا گھر دریا دی مݨ تے، میرا گھر دریا دی مݨ تے۔ میں ݙٹھا ہے ساݙے گھر دے سامݨے جیڑھا دریا ہے، اکثر اوکوں ڈھا لڳ ویندی۔ تو میں کشتی تے کیویں ونڄاں؟ زیارت کیویں ونڄاں؟ سݨسو معصوم کیا فرمایا۔ معصوم فرمایا، کیا تھی ویسی اگر توں کشتی چ ٻہہ ونڄ، ڈھا لڳ ونڄے، تیری کشتی ٻݙ ویسی تے کیا تھیسی؟ او آکھے، سائیں کشتی جو ٻݙ ویسی تے میں مر سڳداں۔ سݨسو معصوم نے کیا فرمایا۔ معصوم فرمایا، کشتی ٻݙسی پاݨی چ، ابھرسی جنت دے وچ۔ کشتی ٻݙسی پاݨی چ، ابھرسی جنت وچ۔ اس کول وݙا سودا کیڑھا ہو سڳدا؟ توں پاݨی توں گھبرا ڳئے، یعنی اتھاں پاݨی چ ویسو تساں، ابھر کے کشتی اتھائیں پاݨی تے آندی ہے نا، جیڑھی شے ٻݙدی ہے، ٻاہر ہی آندی ہے، جیڑھی شے کوئی، مطلب، جیڑھی شے تردی ہے، او تاں تردی ہے، جیڑھی شے ٻݙ ویندی ہے، او تاں تہہ اچ رہ ویندی ہے۔ معصوم فرمایا، تیری کشتی ٻݙسی پاݨی چ، ابھرسی جنت اچ۔ توں کیڑھی ڳالھ توں گھبرا رہا؟ سݨدے پئے ہو؟ اے انہاں دیاں قبراں نہیں، انہاں دے گھر۔ اوندی دلیل اتنی سݨ گھنو۔ علامہ ضمیر اختر نقوی دا ایک جملہ ہے وچ، او بھی میں نال نال سݨا رہیا۔ انہاں فرمایا ہئی بھئی قبراں نال قبرستان بݨدا ہوندا ہے، شہر نہیں بݨدا۔ قبراں نال قبرستان بݨدا ہے، شہر نہیں بݨدا۔ کربلا شہر ہے، قبرستان نہیں۔ سݨدے پئے ہو، بسم اللہ کر، مہربانی۔ تھوڑے تھوڑے رل پئے ہوسے پچھلے۔ کربلا شہر ہے، قبرستان نہیں۔ قبراں نال تاں قبرستان بݨدے۔ جتھاں قبراں کٹھیاں ہوون سائیں، اتھاں قبرستان بݨدے۔ اے کݙاں سݨا وے بھئی قبرستان، قبراں تھیاں، کٹھیاں تھیاں پیاں تے شہر بݨ۔ اے کربلا دا معجزہ ہے۔ اے کربلا دا معجزہ ہے۔ سݨدے پئے ہو سر؟ معصوم نے اس زواری کوں، اے ناراض ہن صفدر بھائی بیٹھے ہوئے نا، جیویں غمخوار صاحب آکھے، گواہ بݨا کے بندہ ڳالھ آکھیا۔ حج مقبولہ دا ثواب جیڑھا آکھا ڳئے نا، حج مقبولہ دا، او کیوں آکھا ڳئے؟ ایں زواری دے بدلے آکھ سڳدے ہن تہاکوں لکھ نماز دا ثواب، لکھ روزے دا ثواب۔ نہ، اے روزہ تے نماز ثواب دی برابری کر نہ سڳدے۔ ایں واسطے فرمایا نے بھئی اے 70,000 اس حج دا ثواب جیڑھے نبی دے نال کیتے ڳئے ہو۔ ٹھیک ہے نا؟ کیونکہ مسلماناں دی جیڑھی اماں ہے نا جی، ام المومنین، اے او، میں زیادہ دیر بھائی حائل نہ تھیساں، ملک صاحب، تہاݙے درمیان ݙو چار جملے ہن پیغام دے، سݨ گھنو، کہیں کہیں لے اتھاں تہاݙے علاقے چ آوݨ تھیندے۔ ام المومنین جیڑھی مسلماناں دی ہے، ٹھیک ہے نا جی؟ ہݨ اوندا اے بڑا آسان جیہا جواب ہے۔ اے ایویں ہے سائیں کہ بچپن ہے امام حسین دا ظاہری۔ او ݙٹھا تاں رسول خدا ݙیکھ کے اوکوں آکھا، اے اوندی روایت سنی کتاباں وچ موجود ہے۔ رسول خدا نے ݙیکھ کے آکھا، اس بچے دی زواری، اس بچے دی زواری 10 حجاں دے برابر۔ جیڑھے میݙے نال کیتے ڳئے ہن۔ تاں او مسلماناں دی اماں نے اڳوں ایہو سوال پچھیا۔ ایں ٻچے دی عمر، اس بچے دی عمر 5 سال ہے کول۔ ایں 5 سال دے ٻچے دی زواری 10 حجاں دے۔ رسول فرمایا 100 حجاں دے برابر۔ انہاں آکھیا سئیں 100، ایں ٻچے دی عمر کل 5 سال ہے، 5 سال دے ٻچے دے 100 حج۔ رسول فرمایا 500 حج مقبولہ دا ثواب۔ ایویں ثواب ودھدے آئے۔ روایت وے اہل سنت دی، ترمذی شریف والے نے لکھی ہے کہ 70,000 حج تائیں نبی ٹر ڳئے۔ 70,000 حج تائیں نبی ٹر ڳئے تے اے چپ کر ڳئی ہے۔ رسول فرمایا اڄ اگر چپ نہ کریندی تاں میں قیامت تائیں ݙسیندا ونڄاں وی کتنے حج حسین دی زواری دا ثواب۔ لیکن اے ہو ڳئی بھائی جان سنی روایت، اے ہو ڳئی سنی روایت۔ ہݨ شیعہ روایت سݨو، جیڑھا اڳلا حصہ ہے، اے تاں رسول کوں سنی، اے تاں سنی روایت ہے نا، بھئی سنی لکھݨ والا ہے نا، اس نے آکھیا کہ او چپ کر ڳئی۔ اتھاں رسول نے جیڑھا شیعہ روایت ہے، طوالع الانوار، اوندے وچ جیڑھا رسول نے جملہ فرمایا، او اس توں ہی وݙا ہے۔ رسول فرمایا، عائشہ خاموش تھی ونڄ، خاموش تھی ونڄ، اگر میں ایندی زواری دا اصل ثواب ݙس ݙتا تاں قیامت تائیں کوئی بندہ حج کریسے ہی نہیں۔ اے ہے۔ قیامت تائیں کوئی بندہ حج کریسے ہی نہیں۔ اے اتنی وݙی ذات ہے۔ اے تہاݙے کول پڑھ ڳیا جملہ، باقی جائیں تے کونا پڑھدا ہوں۔ فضائل امانت ہوندی ہے سئیں آل محمد دی۔ آل محمد دے فضائل امانت ہوندی ہے۔ معصوم دا فرمان ہے، نااہل دے حوالے نہ کرو، کیونکہ نااہل دے حوالے کریسو تاں او بدلے ساݙی توہین کریسی۔ اس واسطے نہیں پڑھا، باقی کوئی اے ݙر کو نہیں، اللہ معافی ݙے، کسے کوں پتہ لڳ ڳیا۔ حق تاں حق ہے، عقیدہ وک سڳدا ہے، عقیدہ لک سڳدا ہے؟ ہاں، اے میرے کول تاں ویسے پچھ گھنو کہ کیندا کیڑھا عقیدہ، سب سارے عقیدہ دا پتہ ہے۔ عقیدہ لک سڳدا ہی نہیں، بندے دی زبان تے جاری تھی ویندے۔ اچھا، بندے کول لک سڳدے نہیں۔ اے قبرستان بݨدن قبراں نال، شہر نہیں بݨدے۔ ہݨ اتلی دلیل ہی سݨو گے۔ جیڑھا میں آکھیا کہ بھئی اے قبراں نہیں، گھر ہن۔ کیڑھی ایسی قبر ہے جتھاں ونڄݨ واسطے اذن دخول چاہیدے؟ اذن دخول کیکوں آکھا ویندے؟ جیڑھا ائمہ دے روضے تے منگدے ہو پہلے، بھئی سرکار ساکوں اجازت ہے اساں اندر لڳے ہوں۔ ایہا ہے نا، قبر تے کیڑھا اذن دخول؟ کݙاں اپݨے قبرستان وچ پیو، ݙاݙے، چاچے، ݙامے، مامے جیندی قبر تے ڳئے ہو، کݙاں اذن دخول گھدا وے؟ نہ۔ اذن دخول ہمیشہ گھر دے دروازے تے گھدا ویندے کہ اجازت ہے میں اندر لڳا ہوں۔ میرے محترم، اذن دخول گھر تے گھدا ویندے۔ اچھا، اتلی ڳالھ ہی سݨو۔ اچھا سئیں، ہک فقرہ آہدا، تھوڑا جیہا باریک ہیوے، محسوس آپ کرائے۔ مانگت تے زوار وچ بڑا فرق ہے۔ ہک ہوندا ہے مانگت، ٹھیک ہے نا، جیڑھا صرف منگݨ واسطے ویندے۔ ہک ہوندا ہے زوار۔ ایندی میں تہاکوں آسان مثال ݙیواں۔ تہاݙے علاقے وچ کوئی سردار ہے، اوندے بوہے دے اتے ہک بندہ آ کے آہدے، جی میکوں اتنے داݨے چا ݙے۔ تاں مالک دا ضروری نہیں اوں داݨا والے کوں ملݨا۔ مالک اپݨے نوکر کوں آکھ سڳدا ہے، ایکوں اتنے داݨے چا ݙے۔ ولا ہک بندہ آہدا ہے، او آہدا ہے، میکوں فروٹ چاہیدی ہے، سبزی چاہیدی ہے، جے شے کا شے وی چاہیدی ہے، تاں او اپݨے نوکر کوں آکھسی، ایکوں چا ݙے۔ اوندا اپݨا اوکوں ملݨ ضروری نہیں، او گھنݨ آیا ہا داݨے جیڑھے اوکوں نوکر دے ذریعے وی مل ڳئے۔ اوندا مالک کوں ملݨا ضروری نہیں۔ سݨدے پئے ہو؟ تے مالک دا اوکوں ملݨا ہی ضروری نہیں۔ سݨدے پئے ہو؟ ہݨ جیڑھا بندہ اے نیت تے ویندے کہ میں موٹر سائیکل گھنݨے، میں کار گھنݨا ہے یا میں اپݨی جاب the transfer کراوݨا ہے، اوندا ضروری نہیں بھئی امام اوکوں ملے۔ امام کوئی نہ کوئی سبب بݨا کے اوندے تک او شے پہنچا ݙیوݨی۔ ٹھیک ہے، لیکن ہک بندہ اوہی ہوندا ہے جیڑھا دروازے تے دستک ݙے کے آہدا ہے، خان صاحب کوں سݙو، میکوں چاہیدی کا شے نہیں، میں خان صاحب کوں ملݨ آیا۔ امام دا وی اوکوں ملݨا واجب تھی ویندا ہے جیڑھا ذری تے ونڄ کے آکھے، سرکار میں تہاکوں ملݨ کیتے اتھاں آیا۔ سݨدے پئے ہو؟ یعنی اے ہی وے۔ باقی جیڑھے چیزاں منگݨ دے نا خان صاحب، چیزاں منگݨ دی ڳالھ جیڑھی، اے ساری کتب دے وچ جیڑھی وݙیاں کتاباں ہن، انہاں وچ لکھا پیا ہے بھئی دنیاوی چیزاں امام زادہ دیاں قبراں توں منگو۔ امام زادے جیڑھے ہن، جناب طاہر ہن، امام سجاد علیہ السلام دے، عبدالعظیم حسنی ہن، امام زادہ دیاں قبراں توں دنیا دیاں چیزاں منگو۔ معصوم فرمائے، جݙاں ساݙی قبر تے آؤ، جݙاں ساݙے گھر تے آؤ، تاں ساݙے کولوں اپݨی معرفت منگو۔ وݙی شے معرفت ہے، کیونکہ اول الدین معرفتہ، معرفت ہے تاں دین ہے، معرفت کوئی نہیں تاں کوئی شے کوئی نہیں۔ اس ٹائم بھائی جان کائنات وچ کوئی ہک چپا ایسا نہیں، کوئی ہک ذرہ ایسا نہیں جتھاں اللہ دی نافرمانی نہ پئی تھیندی ہووے۔ کوئی ایسی جاہ نہیں جتھاں اللہ دی نافرمانی نہ تھیندی پئی ہووے۔ ہر ذرے ذرے تے نافرمانی تھیندی پئی۔ مسجداں دے وچ وی نافرمانی تھیندی پئی۔ یار، تساں چپ کر ڳئے ہو۔ ولایت علی دے انکار توں وݙی نافرمانی کیڑھی ہے؟ سائیں، ولایت علی دے انکار توں وݙی نافرمانی کیڑھی ہے؟ کتنیاں مسجداں وچ تھیندی پئی ہے؟ تھیندی نہیں پئی؟ ہاں۔ انہاں ہلکا سمجھا ہے، جتھاں نبوت تلدی ہے، انہاں اوکوں ایویں مذاق بݨا گھدا ہے۔ ولایت معیار ہے۔ مولا علی دی ضریح دے اتے ݙیکھو، پہلے پہلے کیا لکھا پیا ہے، السلام علیک یا میزان الاعمال، اے اعمال دی ترازو، تہاݙے تے سلام، نماز تہاݙی وجہ توں ݙٹھی ویسی، روزہ تہاݙی وجہ توں ݙٹھا ویسی، حج تہاݙی وجہ توں ݙٹھا ویسی، جتنیاں عبادتاں ہن تہاݙی وجہ توں ݙٹھا ویسی۔ جیں عبادت دی تساں نہ ہوسو، عبادت نہ ہوسی، لوکاں دی عادت ہوسی۔ عادت۔ ہاں۔ تو رزق بوتراب پہ پلتا رہا مگر۔ چلو مصرعے، غمخوار صاحب ہوݨی سارے شاعر ہن، ہک میں چلو چار مصرعے سݨاواں، اے تاں نہ آکھو بھئی ایکوں آندی کا شے نہیں۔ تو رزق بوتراب پہ پلتا رہا مگر، دل کی زمین پر نہ علی کاشت ہو سکا۔ اے ہر شے بندے کھاندے علی دی ودے وے۔ ٹھیک ہے نا؟ ہݨ تاں اے تک ہی آہدے ودن بھئی اے جیویں آندن دنیا تے اساں اونویں آندے۔ ہݨ فقرہ ہک آکھاں چا، ناراض نہ تھیسو۔ میں منبر تے کھڑا، کجھ مجبوریاں ہی ہوندیاں، بندہ ڳالھ کھول نہیں سڳدا۔ عورت جے تک مکمل پاک نہ تھیوے، مکمل پاک نہ ہووے، کعبے دا جیڑھا ادھ آلا کالا کوٹھا ہے نا، اوندا طواف ہی نہیں کر سڳدی۔ شرعی مسئلہ ہے، کہیں کول پچھ گھنائے، اوندا طواف نہیں کر سڳدی۔ اپݨی نیابت وچ او ٻئی عورت کوں بھیجیسی، او اوندے حصے دا طواف کریسی، ثواب اوندا لکھیسی۔ جئیں اوکوں بھیجے۔ او کالے کوٹھے دی طہارت اللہ کوں اتنی پیاری ہے کہ ناپاک عورت کوں او ایندے ٻاہروں وی نہیں پھرݨ ݙیندا۔ ہݨ فقرہ آکھݨ لڳدا، اسے کعبے دے وچ 13 رجب کوں ایں کالے کوٹھے دے ٻاہروں طواف نہیں کیتا، علی دی ماں ترے ݙینہہ کوٹھے دے اندر ٻیٹھی رہی ہے۔ جیندے اوں ٻاہروں نہیں پھرݨ ݙیندا۔ ٹھیک ہے نا جی؟ جیندے او ٻاہروں نہیں پھرݨ ݙیندا۔ سݨدے پئے ہو؟ اے کیوں امام رضا نے، جی؟ ایہا نا سائیں، او ٻاہر نہیں پھرݨ ݙیندا ایندے۔ تے او کعبے دے اندر، کمرے دے کوٹھے دے اندر۔ تو رزق بوتراب پہ پلتا رہا مگر، دل کی زمین پر نہ علی کاشت ہو سکا۔ مالک نے اس کو گھر کا بھی مالک بنا دیا، تجھ سے نماز میں بھی نہ برداشت ہو سکا۔ بسم اللہ، مہربانی۔ اچھا سائیں، ناراض نہ تھیوے، سارے نوتک نشیبی تے کم ٻہوں چلا پئے، اتھوں تک میکوں نہیں پتا۔ واللہ باللہ نہیں پتا، واللہ باللہ ثم تاللہ نہیں پتا، ݙوہیں علم سامݨے کھڑے۔ نوتک دی پٹی تے کم چلدا پئے، لوگاں کوں ماہانہ پیسے ݙے کے علی توں ہٹیندے پئے۔ اچھا سائیں، ہݨ نا جی، اتھاں ہی چلدا پئے، چلو۔ اچھا، اتھاں کون، اتھاں ٻہوں ہی پئے۔ او بہرحال، او پیسے جیڑھے چلدے پئے ہن، او علی، میں ہک دوستانہ مشورہ انہاں کوں ݙینداں، لائیو کیمرہ بݨدا پئے، شاید کتھائیں میری ڳالھ پہنچ ونڄے۔ پیسے ݙیوݨ دی لوڑ کیڑھی؟ پیسے ݙیوݨ دی علی چھڑاوݨ واسطے لوڑ ہی کوئی نہیں، کیوں کہ مسلمہ بات ہے، جیندا خون خراب ہے، او ہک ݙیہاڑے آپ علی کوں چھوڑ ویسی۔ کہیں کوں آکھݨ دی لوڑ ہی نہیں۔ سݨدے پئے؟ پیسے ݙیوݨ دی لوڑ ہی کوئی نہیں، پیسے میں ضائع کریندے پئے ہو، ایہو کہ غریب مسکین کوں چھڈو۔ ٹھیک ہے، متاں اوندی دعا لڳ جی۔ دیر نال چھڑیسن نا، او حرام جو پہلے کھویسن، او جلدی چھڑیسن۔ ہاں۔ او اثر ایویں ہے نا سائیں، بھئی اے ونڄݨا، اے جابر دے ہݨ جناب چیلم گزرے، اے جابر دی حدیث ہے، میݙی تاں ہے نہیں۔ او 12، 1400 سال پہلے ڈی این اے ݙس ݙتے۔ 1400 سال پہلے ڈی این اے سے کہ جیڑھا بچہ پیدا تھیندا ہا، اساں اوکوں آہدے ہاسے، ماں کوں، اپݨی دی ماں کوں آہدے ہاسے، جھولی چ اپݨا ٻال چا، تے اوں دروازے دے ٻاہر ٻہہ جیڑھا علی اور سیدہ دا دروازہ ہے۔ آہدن کیوں؟ آہدن ہݨے علی جیلے ٻاہر نکلسن، تے ٻچہ ماء دی جھولی چ اگر چہرہ کیتا چا علی آلے پاسے، تاں اساں من ویسوں اے حلال زادہ ہے۔ تے اگر علی کوں ݙیکھ کے ایں منہ ٻئے پاسے کیتا تاں پکا ٹھپا ہے، جیڑھی چائی ٻیٹھی ہے، ایندا ہی نہیں، پیو دا ہی نہیں۔ سݨدے پئے؟ بسم اللہ کرو، مہربانی، مہربانی سئیں، مہربانی۔ او سئیں ناراض نہ تھیوائے، اے آدم دے سجدے دا جی، ہاں، آدم دے سجدے دا، آدم دے سجدے دا شیطان انکار کیتا۔ اے اتھاؤں ݙیکھ گھنائے۔ اے اڄ جملہ سئیں چھوٹا بھرا سمجھو، کہیں دا پتر آں، کہیں دا چھوٹا بھرا۔ ٹھیک ہے، سارے تساں میرے کولوں قابل عزت۔ کیونکہ القطرہ دی جیڑھی روایت ہے، معصوم فرمیندن بھئی ملائکہ اس جاہ تے پر مسح کریندن جتھاں مجلس دا فرش وچھدا ہے۔ ٹھیک ہے، او صرف پر آلی، جتھاں صرف ٻہندے وے، ٻہہ کے لڳے ونڄو تاں وی اس جاہ دا اتنا تبرک ہے۔ سݨدے پئو؟ میکوں ہک ہک ڳالھ دا اڄ اے اپݨے ذہن اچ ٻلہا گھنو۔ میکوں اے چیز ݙسو بھئی آدم دے سجدے دا شیطان انکار کیتا ہے؟ کیتا ہے نا؟ شیطان اللہ کوں ونڄ کے آہدا پئے، میکوں وقت معلوم تک دی زندگی ݙے۔ آہدا پئے، میکوں وقت معلوم تک دی زندگی ݙے۔ اللہ اوکوں ݙتی ہے۔ ایویں ولایت دا انکار کیتا ہے حارث بن نعمان فہری۔ کیتا ہے؟ او تریجھے ݙیہاڑ رسول کوں آ کے کیا آہدا پئے؟ اگر تیݙا اعلان اللہ دی طرفوں حق برحق سچا ہے تاں ہݨے ہݨے میکوں موت ݙے۔ ہݨ مقدمہ ہیوے ݙو، جیڑھا بندہ اے فقرہ پچا ڳیا، او میں اوندے معدے دی داد ݙیساں۔ ہاں، حقیقت ڳالھ ہے۔ اللہ دی قسم ہے، تہاݙا جملہ میرے کول مجلس دا کوئی نہیں۔ یعنی ݙو مقدمے سامݨے آ ڳئے۔ آدم دے سجدے دا منکر، آدم دے سجدے دا منکر اللہ کولوں زندگی منگدا ہے۔ علی دی ولایت دا منکر رسول کولوں موت منگدا ہے۔ ایں توں ہک ڳالھ پتہ لڳ ڳئی کہ آدم دے منکر کوں جیوݨ دا حق ہے، علی دے منکر کوں جیوݨ دا حق ہی کوئی نہیں۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ ہاں۔ آدم دے منکر، بسم اللہ کر۔ مہربانی۔ مہربانی۔ بسم اللہ، مہربانی، مہربانی۔ بسم اللہ، مہربانی۔ زندگی ہووے سائیں تہاݙی۔ تہاݙے سامݨے قرآن دی بات ہے، ٹھیک ہے؟ تھیا کیا ہئی؟ میکوں ہک ڳالھ دا جواب ݙیو۔ جݙاں آدم سجدہ نہیں کیتا، ہݨ رخ ٻئے پاسے پھیر ݙتا وے، سݨ گھنو۔ جݙاں آدم دا سجدہ شیطان نہیں کیتا، اللہ کیا آکھائی؟ فاخرج منہا کان من الکافرین۔ توں ہاویں کافر۔ اے نہیں بھئی توں اڄ کافر تھئیں، ایندا سجدے دا انکار کر۔ نہ، نہ، توں ہاویں کافر۔ یعنی جݙاں توں میݙا 6000 سال دا سجدہ کریندا ودا ہاویں، کافر توں تݙاں ہی ہاویں۔ جݙاں توں میݙا 6000 سال دا سجدہ، پتہ نہیں کون بندہ پہنچا، میکوں تاں نہیں پتہ سائیں۔ جݙاں توں میݙا 6000 سال دا متواتر سجدہ کیتا ہاوی، کافر تݙاں ہی ہاویں۔ جݙاں فرشتے تیݙی عبادت کوں ݙیکھ کے دھوکا کھا ڳئے ہن، کافر توں تݙاں ہی ہاویں۔ ٹھیک ہے، لیکن تیݙا کفر لکا ودا، تیݙا کفر لکا ودا، جیڑھا آدم دے سجدے ٻاہر کڈھ چھوڑائے۔ تیݙا کفر لکا ودا ہا، جیڑھا آدم دے سجدے ٻاہر کڈھ چھوڑائے۔ آدم دے سجدے شیطان دے اندر دا کفر ٻاہر کڈھائے۔ علی دی ولایت منافقاں دے اندر منافقت ٻاہر کڈھ سٹی ہے۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ ہن اے وی کافر، چھپے ہوئے کافر، ہن اے وی چھپے ہوئے کافر، لیکن ولایت انہاں کوں کافر راہݨ نہیں ݙتا۔ جیویں علی دا نام آندا ہے، انہاں دے چہرے لہہ ویندن۔ ایہو علامت ہے کہ اوہو منافقت جیڑھی اندر لکائی کھڑے ہن، ہݨ ٻاہر آ ڳئی۔ ہاں، میں نہیں آکھا بھائی، سلمان دی حدیث ہے۔ سلمان نے نبی تے سوال کیتا، یا رسول اللہ، اللہ دا دشمن وی حلالی ہے؟ جیویں فرعون، فرعون دی حلال ہووݨ تے، حلال زادہ ہووݨ تے اتے دلیل ہے، دربار شام وچ امام باقر علیہ السلام دا جواب ہے۔ اے یزید ملعون نے کیتا امام باقر تے۔ سݨدے پئے ہو نا؟ کیا جلے یزید بے غیرت نے آکھا، بھئی میں مریساں، قتل کریساں امام سجاد کوں، تاں امام سجاد فرمایا، توں میرا قتل کروا سڳدا ہے، تیݙے توں کوئی بعید نہیں۔ اوں آکھے، کیویں؟ سݨسو، امام نے کیا فرمایا؟ امام فرمایا، ایں واسطے کیونکہ توں حلال زادہ نہیں۔ تے نبی تے نبی دے وصی دا قاتل ہمیشہ حرام زادہ ہوندا ہے۔ تیݙے حرام زادہ ہوݨ اچ شک ہی نہیں، توں میرا قتل کروا سڳدا ہے۔ اڳوں ایں بے غیرت نے ولا کے آکھا، بھئی اگر اے ڳالھ ہے تاں موسیٰ کوں فرعون کیوں نہیں مروایا؟ جبکہ اوندے گھر اچ رہیے۔ تاں معصوم نے کیا فرمایا؟ معصوم نے فرمایا، ایں واسطے کیونکہ فرعون حلال زادہ ہا۔ دشمن خدا ہووݨا ہک علیحدہ بات ہے، لیکن اوندی پیدائش ٹھیک ہئی۔ اوندی پیدائش ٹھیک ہئی، تیݙی پیدائش نجس ہے، ایں واسطے توں میݙا قتل کرا سڳدیں۔ تو کیا سرکار نے پچھا سلمان نے رسول خدا توں، بھئی اللہ دا دشمن وی حلالی ہے؟ ہے۔ تہاݙا دشمن یا رسول اللہ حلالی ہے؟ تے یا رسول اللہ مسئلہ اے ہے بھئی کتھائیں کہیں محفل اچ اساں اللہ دے فضائل پڑھوں تاں اللہ دے دشمن ٻیٹھے ہوندے، لیکن انہاں دے چہرے خراب نہیں تھیندے۔ یا رسول اللہ، کنہاں محفلاں چ اساں تہاݙے فضائل پڑھے، تہاݙے دشمن وی وچ ٻیٹھے ہوندے، لیکن انہاں دے چہرے خراب نہیں تھیندے۔ اے کیا وجہ ہے، کیا طلسم ہے پیر علی دے وچ کہ جتھاں ہی اساں علی دے فضائل پڑھوں، اوندے دشمن ٻیٹھے ہوئے چہرے دے وٹ لکا نہیں سڳدے؟ اوں ویلے نبی نے اٹھی کے آکھیا، سلمان، اورے متھا چموا جو تیرا سوال اس قابل ہے۔ سلمان اٹھی کے متھا چموائے، رسول خدا فرمیندے، سݨ جیڑھا سوال کیتا ہئی، اے ایں واسطے کیونکہ علی دے دشمن چہرے دے وٹ نہیں لکا سڳدے، کیونکہ سلمان اللہ دا دشمن وی حلالی ہو سڳدا ہے، میݙا دشمن وی حلالی ہو سڳدا ہے، لیکن میݙے بھرا علی دا دشمن نہ اڄ حلالی ہے نہ قیامت۔ بسم اللہ۔ سݨدے پئے ہو؟ بسم اللہ۔ سݨدے پئے ہو؟ ہاں۔ اے ہی وے اصل راز۔ سݨدے پئے ہو؟ اس کوں ٻئے طریقے نال کمپس ہوندی ہے، پرکار۔ کمپس پرکار۔ ایکوں ہک سرا رکھسو اتھاں، اتوں ایں پھریسو تاں دائرہ بݨدا ہے۔ پڑھے لکھے بندے کوں پتہ ہے ڳالھ دا۔ ٹھیک ہے، یا جیڑھا پنج تائیں ڳیا سکول، اوکوں پتہ ہے کہ ہک نب اتھاں رکھسو، ایں پھریسو، دائرہ بݨسی۔ اگر نب تہاݙی پچھلے نقطے توں ہٹ ڳئی، دائرہ ݙنگا یا ختم؟ ݙنگا ہی تھی ویندے، ݙنگا ہی تھی ویندے، ݙنگا ہی تھی ویندے۔ ہاں۔ کیوں؟ دائرے توں نب ہٹا ڳئے، اتلا دائرہ ٹیڑھا تھیوݨا ہی تھیوݨا۔ سݨدے پئے ہو؟ کیوں؟ تساں نقطے توں ہٹ ڳئے۔ کاغذ دے نقطے توں پرکار دی نوک ہٹے تاں دائرہ ݙنگا۔ اسلام دے وچ اوہو دائرے دا نقطہ ہے، بے دا نقطہ، میرا پیر علی۔ اگر نمازی اوں نقطے توں ہٹ ونڄے، اوندی نماز فارغ۔ اگر روزے دار دا روزہ علی توں ہٹ ونڄے، اوندا روزہ فارغ۔ اگر حج کرݨ والا علی توں ہٹ ونڄے، اوندا حج فارغ۔ اوہو نقطہ۔ تم تشہد کی بات کرتے ہو، ہم علی کو نماز کہتے ہیں۔ نماز ہے ہی علی۔ انا صلاتکم، انا صومکم، انا حجکم، انا زکوٰتکم۔ سݨدے پئے ہو سئیں؟ علی محور ہے۔ ہر چیز دا میں جواب تہاکوں وچ ݙے چھوڑا ہے۔ ہر چیز دا۔ سݨدے پئے ہو نا؟ برے توں سکھو، حر توں سکھو۔ یار میں تے تہاݙے سوال ہے، ناراض نہ تھیوائے۔ اے حر ݙاہویں دی رات، میں حر نہیں پڑھدا پیا، ہک جملہ ہے، جیویں غمخوار صاحب آکھیا، مقام مصائب چوں میں ہک جملہ گھننا۔ حر ݙاہویں دی رات قرآن کیوں نہیں کھولا؟ حر قرآن کیوں نہیں کھولا معافی واسطے؟ حر مسیت وچ کیوں نہیں ڳیا؟ حر مصلے تے کیوں نہیں آیا؟ حر اُݙے کیوں ڳیا جتھے حسین دا خیمہ ہا؟ حر اوں پاسے کیوں ڳئے؟ کیونکہ حر کوں پتہ ہا، اڄ نہ قرآن بخشوا سڳدے، اڄ نہ مسجد بخشوا سڳدی ہے، نہ اڄ مصلیٰ بخشوا سڳدے، جے تک میکوں حسین معاف نہ کرے۔ ٹھیک ہے، اتھاؤں تساں ݙیکھ گھنو، اللہ اپݨے دشمن کوں، اللہ اپݨے دشمن کوں اگر معاف نہ وی کرے تاں 14 کر ݙے۔ انہاں دے دشمن کوں اللہ ہی معاف نہیں کرے۔ ایندی تاریخ وچ مثال ہے، اتھائیں جگ جملائی وے۔ فطرس کیندا گناہگار ہے؟ اللہ دا۔ شفا کہیں ݙتی ہے؟ حسین۔ پہلی ڳل دا جواب آ ڳیا کہ اللہ دے گستاخ کوں، اللہ دے گناہگار کوں اے بخشوا سڳدے۔ حارث بن نعمان فہری علی دا گستاخ ہا۔ اللہ پتھر روک چھوڑیا، نہ ماریا۔ اللہ پتھر بھیج کے ݙسا ݙتا ہے، میں اپݨے دشمن کوں چھوڑ سڳدا، تہاݙے دشمن کوں نہ چھوڑ۔ ہاں، اے جناب، سائیں، اے ہݨ تاں بڑی ساریاں کتاباں دے وچ سامݨے آ چکا ہے۔ پہلے تاں اے بغیر حوالے دے لوگ پڑھدے ہن، تے پڑھیندا ٻہوں پہلے وی ہائی، لیکن پہلے لکھنوی کتاباں دے وچ ہائی۔ ہݨ عربی کتاباں دے جیڑھے ترجمے تھئن، ابرہہ بادشاہ نے جیڑھا حملہ کیتا ہائی کعبے تے، تے سارے ابابیلاں نے جیڑھے مارے ہن، رسول دے قرآن دی سورہ فیل دے وچ ہے نا، الم تر کیف فعل ربک باصحاب الفیل۔ اے میرا نبی، کیا تیں نہیں ݙٹھا کہ اساں ہاتھیاں آلے صحابیاں نال کیا کیتا؟ رسول ہئی کݙاں؟ رسول تاں بعد اچ آندے پئے، تاں عبدالمطلب دا دور ہے۔ رسول تاں عبدالمطلب توں کتنا عرصہ بعد آئے۔ اللہ کیوں آہدا پئے، کیا تیں نہیں ݙٹھا کہ اساں ہاتھیاں والے حساب نال کیا کیتا ہے؟ توں ہک ڳالھ منݨی پوسی، رسول اوں ویلے کعبے اچ کتھائیں نہ کتھائیں کھڑ کے ݙیہدا کھڑا۔ اے دلیل ہے انہاں دے حاضر ناظر ہووݨ دی، وی موجود ہوندے۔ اے نہ تاں اللہ کیوں آکھیا، الم تر کیف، کیا تیں نہیں ݙٹھا؟ ایندا مقصد ہے تساں وچ کھڑے ہاوے، موجود ہاوے، تہاݙے سامݨے سب کجھ تھیندا رہے، جبکہ ظاہری طور تے دنیا تے انہاں دا ظہور تھیا ہی نہیں۔ سݨدے پئے ہو؟ تے جیڑھے ابابیلاں نے آ کے پتھر مارے، اچھا، ابابیل سئیں اتوں ہوا چوں اݙی جاہ تے انہاں پتھر چھوڑے، تلوں ہاتھی ٹردے ودے ہن، لیکن نشانہ چکا نہیں۔ ݙیکھو نا سئیں، ہاتھی ہک جاہ تے کھڑے تاں نہ ہن نا، جو اتھاؤں نشانہ گھن کے بھیڄن ہا۔ ہاتھی تاں ٹردا کھڑا ہئی۔ او اتوں اݙدے ودے ہن۔ اے اݙدی جاہ تے انہاں ٹردے ہاتھی کوں کیویں چٹ گھدے؟ سوال ہے، وجہ کیا ہئی؟ جیکوں اللہ بھیڄے انتقام واسطے، اوندا نشانہ خطا نہیں کرے۔ ساݙا ڈرون ایݙوں دی بجائے اُݙے ونڄ لڳدے۔ ساݙے میزائل ایݙوں دی بجائے ٻئے پاسے ونڄ لڳدن، کیونکہ اساں اللہ دے بھیڄے ہوئے نمائندے نہیں۔ جیڑھا اللہ دا بھیڄا ہویا نمائندہ ہوندے، اوندا نشانہ خطا نہیں کریندا۔ جیڑھلے سارے بھڄن، ہاتھیاں دا کچومر بݨ ڳئے، جیڑھا انہاں چوں وݙا وݙا ابابیل ہئی، سردار ابابیل۔ توجہ بیٹھے وے؟ جیڑھا وݙا وݙا سردار ابابیل ہئی، اوندے کولوں جبریل آئے۔ جیڑھا وݙا وݙا انہاں چوں سردار ابابیل ہئی، اوندے کول کون آئے؟ جبریل۔ جبریل آکھیا، تیری چنج اچ پتھر ہے؟ اوں آکھیا، جی ہے۔ اوں آکھیا، قبول کریندیں؟ اوں آکھیا، قبول کرینداں۔ اوں آکھیا، چپ کر کے اتھوں واپس ول۔ اوں آکھیا، کیوں؟ اوں آکھیا، جی؟ نہیں، سݨو نا۔ اوں آکھیا، کتھاں؟ اوں آکھیا، ابو قبیس دی چوٹی تے۔ ابو قبیس دی چوٹی تے، پہاڑ تے۔ اوں آکھیا، کیا کرݨا ہے؟ اوں آکھیا، او چوٹی تے بیٹھا رہ۔ اوں آکھیا، کتنا عرصہ؟ اوں آکھیا، کم از کم، کم از کم، کم از کم 93 سال۔ اوں آکھیا، 93 سال؟ تے چنج دے پتھر جیڑھا، اے کیا کراں؟ اوں آکھیا، اے چنج ہی نپی رہ۔ اوں آکھیا، یار کمال ہے، کھاساں پیساں کیویں؟ چنج اچ تاں پتھر ہے، کیسے کھاساں پیساں؟ 93 سال بیٹھا رہواں۔ اوں آکھیا، سݨ، اللہ یونس کوں مچھلی دے پیٹ اچ زندہ رکھ سڳدے؟ رکھ سڳدے؟ اوں آکھیا، رکھ سڳدے۔ اوں آکھیا، بغیر کھادے پیتے رہیا ہی نا؟ اوں آکھیا، ہاں۔ سݨسو، جبریل نے اڳوں ولا کے جواب ݙتا، ایں عبدالمطلب دے دور دے وچ ایندا ہک نواسہ ہسی، ایندا پوترا ہسی، جیندا نام ہوسی احمد نبی۔ 63 سالہ تبلیغ توں بعد غدیر خم تے کریسی اپݨے بھرا دی ولایت دا اعلان۔ تے ولایت دے اعلان دے تریجھے ݙیہاڑ ہک بندہ کمینہ آ کے دربار دے وچ علی دی ولایت تے شک کریسی۔ اوں ویلے اسے پہاڑ دی چوٹی توں اݙ کے توں اوہو پتھر چھوڑیں۔ ایہو پتھر چھوڑیں۔ اوں آکھے، فرق کیا ہے؟ پتھر اوں ہی مارݨے، انہیں ہی مارے تے میں ہی پتھر مارے۔ اوں آکھے، نہیں، سݨ، اے جیڑھا تیݙا لشکر ہے نا، اے مریندے پئن کعبے دے دشمناں کوں، لیکن تیں اوکوں مارݨا ہے جیندی وجہ توں کعبہ قبلہ بݨنا ہے۔ اے اللہ دا انتظام ݙیکھو کہ کتنے عرصے دا رکھا ہے۔ علی دے دشمن کوں، اہل بیت دے دشمن کوں اللہ معاف نہیں کریندا۔ اے اللہ دے دشمن کوں بخشوا سڳدے۔ حسین، پہلی تاں ڳالھ ہے، حسین بخشواوݨا ہے ہی نہیں۔ تہاکوں ساکوں حسین، میں اپݨا، میکوں حسین نہیں بخشواوݨا، حسین بخشواوݨ والا ہے ہی نہیں، حسین بخشݨا۔ بخشݨا تے بخشواوݨ وچ فرق ہے۔ بخشویندا او ہے جیں بندے کول خود حق بخشاوݨ، حق شفاعت نہ ہو۔ امام حسین کوں تاں حدیث کساء اچ رسول خدا نے کیا آکھ کے مخاطب کیتا ہے؟ یا شافع امتی، آ میری امت دا شفاعت کرݨ والا۔ اے شفاعت پہلے ہے، اے بخشݨ والے، بخشواوݨ والے نہیں۔ بندہ برے توں سکھے، حر توں سکھے۔ برا تھوڑی دیر واسطے سائیڈ تے ڳیا نا، پچھوں دوبارہ کیا آکھا؟ علی ساکوں جنت دیاں ٹکٹاں ݙے ݙتیاں، برا توں جو ہوویں ہا، تیکوں ملے ہا۔ برا آکھا، ہو سڳدا ہے تہاکوں ملی ہے، میکوں نہ ملی۔ اے ݙیکھو نا، اے یقین ہے۔ قبر سمجھ کے ڳیا کھڑا ہووے ہا تاں اوکوں ٹکٹ نہیں ملدی۔ او سدھا ضریح دے اتے آئے، ضریح تے آ کے او گھر سمجھ کے مولا کوں مخاطب کر کے آکھے، مولا ہوراں کوں ݙتی وے، میکوں ہی ݙیو۔ او یار، قبر اچوں کݙاں ٹکٹاں ملدیاں؟ قبر اچ ٹکٹاں کونی ہوندیاں، ٹکٹاں ہمیشہ گھروں ملدیاں۔ اڄ تک مقام موجود ہے، مولا نے پرچی ݙتی ہے اوکوں، جیندی رسی چٹ چھوٹی، اوندے تے لکھا ہویا ہے، برا بری من النار، برا توں جہنم دی بھا توں بری۔ اگر سمجھ کے آیا کھڑا ہا، اگر قبر سمجھ کے آوے ہا، تو منگیا؟ قبر چوں کݙاں جواب آندا ہے؟ قبر چوں جواب ہی نہیں آندا۔ ہک ہور گستاخ دا واقعہ ݙیکھو، بس آخری روایت۔ ہک گستاخ دا واقعہ ݙیکھو۔ او امیر المومنین دی ضریح تے آیا نجف۔ او قبر کوں مخاطب کر کے آکھیا، سݨا، تساں بڑے بڑے سورما کوں قتل کیتا ہے۔ ہݨ میں آیا کھڑاں، اٹھو قبر چوں، میں نال مقابلہ کرو۔ اے ہݨ کیا سمجھی کھڑا ہے او گستاخ؟ قبر سمجھی کھڑا ہے۔ او قبر سمجھی کھڑا ہے کہ علی کتھوں جواب ݙے سڳدا ہے، کہ علی کتھوں جواب میکوں ݙیسی۔ او قبر سمجھی کھڑا ہے، ٹھیک ہے۔ قبر شق ہوئی ہے۔ امیر المومنین دا صرف ہتھ ٻاہر نہیں آیا، ذوالفقار وی ٻاہر آئی ہے۔ ٹھیک ہے۔ صرف ہتھ ٻاہر نہیں آیا، ذوالفقار وی ٻاہر آئی ہے۔ سر توں پیراں تک ایندے ݙو ٹکڑے کر ݙتے۔ جیلے ݙو ٹکڑے تھئے، خدام نے آ کے ݙٹھا ایندی لاش پئی ہے۔ ٹھیک ہے۔ ہݨ خدام نے پچھا ہے بھئی اے سڄے کھٻے ݙیکھݨ لڳ ڳئے، کیونکہ قبر تاں فوراً بند تھی ڳئی۔ خدام سڄے کھٻے ݙیکھݨ لڳ ڳئے بھئی کئیں جی کوں مارے، پچھوں تاں سہی بھئی کئیں مارے، بندہ کوئی نظر نہ آوے۔ قبر دے وچوں جواب آئے، میں مارے۔ جملہ ہݨ ہے، میں مارے۔ اڳوں خدام آہدے پئن، سرکار، تہاݙا اساں تاں من ویسوں، لوک کیویں منیسن بھئی تساں مارے؟ کیونکہ تساں تاں قبر اچ ہیوے، لوک تاں وت قبر سمجھیندن نا۔ لوک کیویں منیسن؟ سرکار فرمایا، ڳل سݨو، تساں منو تے بھاویں نہ منو، پوری کائنات کوں پتہ ہے، علی جݙاں ضرب چلاوے، ݙو برابر حصے تقسیم کریندا ہے۔ ہݨ اے میت چا کے ٻاہر گھن ونڄو، ٹکڑے ݙو حصے جائے تاں سمجھو علی مارا ہے۔ بسم اللہ کرو۔ اے مصائب سائیں جیڑھا پڑھا ویندا ہے نا، ہن برقعے چونٹ بتول آندے، ہے نا، مولا عباس دی لاش تے آ کے شمر دا آکھݨا۔ ہک ڳل سݨ گھنو، معصوم کولوں جݙاں معجزہ منگا ونڄے تاں معصوم تے معجزہ ݙکھاوݨ واجب تھی ویندے۔ اڄ تائیں اوندے ضریح دے اتوں پکھی پرواز نہیں کر سڳدے۔ شمر ایݙی وݙی ڳل کر کے گزر سڳدے؟ تساں کونے وے پہنچے؟ شمر نے کیا آکھیا ہے؟ کوئی وس لڳدے تاں لا ہے۔ ایویں نا، معجزہ منگدا پئے نا۔ بھئی اگر اٹھی کے سارا کجھ کر سڳدا ہے تاں کر۔ ایہو آہدا پئے نا۔ اے کیا ہے؟ اے سدھی سدھی توہین ہے۔ عباس معصوم ہے۔ معصوم کولوں جݙاں معجزہ طلب کیتا ونڄے تاں معجزہ ݙکھاوݨ واجب ہے۔ جیندے ضریح توں اڄ تائیں پکھی نہیں گزر سڳدے، شمر ایݙی وݙی ڳل کر کے لاش دے نالوں گزر سڳدے؟ نہیں گزر سڳدا۔ ایہو فرق ہے۔ او بھائی قبر نہیں سمجھݨا، وت او ڳل ہے، میت نہیں سمجھݨی، زندہ ہن، موجود ہن۔ اے امتحان ہئی، انہاں دا وی نہیں، امت دا امتحان ہئی۔ امت دا، انہاں دا امتحان نہیں۔ او تاں پہلے دے ہر چیز دے، انہاں کوں انہاں چیزاں دی ضرورت کائنا ہئی۔ جیندے مراتب وچ کمی ہوندی ہے، چپ کر ڳئے ہو، میں ڳالھ غلط نہیں کیتی۔ معصوم دی ذات دی اے توہین ہے، جیڑھی ساݙے کول نادانستہ تھیندی ہے۔ میں واللہ باللہ اے نہ آہدا پیا بھئی کہیں بندے ڄاݨ کے کیتی۔ نہ، نہ، اے ساݙے کول انجانے چ کم تھی ویندے۔ لیکن ایسی ڳالھ عباس دے نال، اس سوچ نہیں وے سڳدے ہݨ تک کے تھیندا پئے۔ یعنی ہک سونے دی اٹ وی اگر اوندی ضریح توں کہیں بندے لاہوݨ دی کوشش کیتی ہے تاں خواب وچ آ کے حکم ݙیندا ہے بھئی میݙے ضریح دے اتے سونا نہ لاہیا۔ کیوں کہ میݙے آقا دی ضریح تے وی سونا ہے، میݙی ضریح تے وی سونا ہویا تاں آقا غلام دا فرق نہ رہسی۔ ہائی غلام؟ سوال ہے، بھرا ہی۔ بس تساں او بھرا، نوکر آکھ سڳدے ہو؟ بی بی فضہ جو اپݨے آپ کوں کنیز سݙائے، ساݙی تاں سیݨ ہے۔ اساں او کنیز آکھ سڳدے؟ اساں نہیں آکھ سڳدے بھائی، ساݙے واسطے او سیݨ ہے، او انہاں واسطے کنیز ہے۔ جیویں موسیٰ نے کوہ طور تے کھڑ کے آکھا، آسان جئی مثال، کہ میں ناچیز، میں حقیر تیݙی بارگاہ اچ آ ڳیاں۔ اللہ کوں موسیٰ آہدا پئے، ہݨ میں موسیٰ کوں حقیر تے ناچیز آکھ سڳداں؟ میݙے واسطے او صاحب توقیر، صاحب عزت، صاحب شریعت، صاحب کتاب نبی ہے۔ میں اوکوں نہ آکھ سڳدا، او اوندا تے اللہ دا معاملہ ہے۔ سݨدے پئو؟ عباس اپݨے آپ کوں نوکر سݙوائے، عباس نوکر ہائی نہیں۔ ساݙے کلام، ساݙی گفتگو چوں ایں محسوس نہ تھیوے کہ عباس اوں گھر دا نوکر ہے، عباس اوں گھر دا بھرا ہے، اوندی وفا دا کمال ہے جو اوں اپݨے آپ کوں کݙاہیں بھرا آکھا نہیں۔ سݨدے پئو؟ ہاں، اے بتول دیاں دھیاں توں پچھو، کیویں لٹیاں عباس توں بعد۔ اساں تساں بیان نہ کر سڳدے، یا رات the time آوے، ایہو ٹائم آوے۔ ٹھیک ہے نا؟ اے راکٹ صاحب، امیر افضل راکٹ صاحب ہک جملہ پڑھائی، میں مجلس ہی ختم تھی ڳئی، باری دے اتے، بڑی مشہور مجلس، 1994 دی۔ انہاں ہک فقرہ اتھاں آکھا ہئی، اوں آکھے، مسلماناں دی لٹ دے بارے لوک پچھدے۔ اے جنگ احد دی جو نا مال غنیمت دی لٹ پڑھی آئی نا، اس فضائل موضوع دے وچ۔ تو انہاں آکھا بھئی ݙیکھو جی، مال غنیمت دی لٹ دا مسلمان پچھدن۔ مسلماناں دی لٹ اگر پچھݨی ہے نا، تے اے کہیں بندے کولوں نہ پچھو، نہ کہیں صحابی کولوں، نہ کہیں تبع تابعی کولوں، نہ کہیں تابعی کولوں۔ انہاں پچھیا بھئی اگر، فرمایا بھئی اگر مسلماناں دی لٹ دا پچھݨا ہی تاں بتول دیاں دھیاں توں پچھ کہ مسلمان کیویں لٹے دے۔ سݨدے پئے ہو؟ چھوٹی ڳالھ نہیں۔ بس ݙو جملے میں پڑھدا پیاں بھائی جان، اتھائیں دعا پیا ݙیندا۔ شعب زہری نام دا بندہ مولا دا منݨ والا، مدینے جیڑھیاں ترے پھوڑیاں کربلا توں بعد وچھدیاں، ݙو گھر دے اندر، ہک گھر دے ٻاہروں۔ جیڑھیاں گھر دے اندر ݙو پھوڑیاں وچھدیاں ہن، انہاں چ ہک پھوڑی وچھدی ہے چھاں تے، ہک پھوڑی وچھدی ہے۔ اگر ناراض تھی ڳئے ہو کہیں ڳالھ توں تاں للہ معاف کر ݙیوائے۔ میں حقیقتاً میں مولا عباس دی، تھوڑا اپݨے آپ کوں اے ثابت کرݨ واسطے وچ اگر تساں وی کل مولا عباس دے سامݨے سرخرو تھی کے ونڄو، ایں واسطے آکھیا ہے۔ اگر کسے کوں برا لڳے تو کوئی ناراض نہ تھیوے۔ ہاں، 28 صفر دی، 29 صفر دی رات ہے۔ للہ اس رات دا صدقہ، ناراض بالکل نہیں تھیوݨا۔ میں صرف عباس دے سامݨے اپݨے آپ کوں صاف کرݨ واسطے کہ ساکوں تہاݙی شان دا احساس ہے۔ سݨدے، اے احساس۔ کیا جی؟ ݙو پھوڑیاں گھر دے اندر، ہک پھوڑی گھر دے ٻاہر۔ ملک صاحب دے حوالے ممبر کراں، اتھاں ہک جملہ سݨو۔ جیڑھیاں گھر دے اندر ݙو پھوڑیاں وچھدیاں، انہاں چوں ہک پھوڑی وچھیندی ہئی ادھ دی بھائیوال۔ ݙوجھی پھوڑی چھاں تے نہی وچھدی، دھپ تے وچھدی۔ جیڑھی دھپ تے پھوڑی وچھدی ہئی، کیویں وچھدی ہئی؟ اصغر دی ماء وچھیندی ہئی۔ سامݨے ݙو چھوٹیاں چھوٹیاں قبراں بݨاوے ہا، ہک تے ہتھ رکھ کے آکھیا، میݙی ادھی دولت کربلا رہ ڳئی، ادھی دولت شام رہ ڳئی، پتہ نہیں کیندے آسرے تے میں وطن مدینے ول آئی۔ سݨدے پئے ہو؟ اے ہو ڳیاں ݙو پھوڑیاں سئیں۔ تریجھی پھوڑی او ہئی جیڑھی گھر دے ٻاہروں وچھیندے ہن ݙو بے موسم ٻڈھڑے۔ لفظ صحیح آئی۔ سجاد 24 سال اچ ٻڈھڑا تھئے، باقر 6 سال اچ ٻڈھڑا تھئے۔ کربلا اچ عمر 5 سال ہئی، قیداں چھٹݨ توں بعد ظاہر ہے 6، 6.5 سال عمر ہے۔ ہک وال وی باقر دی ݙاڑھی اچ سیاہ ہو جائے۔ فقرہ آکھاں، اگر ذہن تہاݙے آمادہ ہن، مصائب اچ خیرات ہے، جے کوں رووݨ آ پووے، رو پووے۔ سویرے توں شام بھائی جان، سویرے توں شام مکاݨی آون ہا، ݙوہائیں پیو پتراں کوں مکاݨ ݙیون ہا، دیگر ویلے سارے گھراں دو ٹر ونڄن۔ زمانے دا دستور ایویں ہے، اے تاں ہکو کربلا دا غریب ہے جیڑھا دیگر ویلے وطنوں ٹرے، نہ تاں لوگ دیگر ویلے گھر لڳے ویندن۔ رب کعبہ دی قسم ہے، جیڑھا دیگر ویلے ݙوہائیں پیو پتر بچن ہا نا کلہے، اوں ویلے تیرا چوتھا امام پنجویں امام دے ڳل اچ ٻاہیں پا کے ایہو کجھ آہدا، باقر ہݨ جے تائیں ٻیا مکاݨی نہیں آندا، میں تیکوں کربلا بابے دا بھڄدے گھوڑے توں لاہݨ سݨینداں۔ جے تائیں کوئی ٻیا مکاݨی نہیں آندا، توں میکوں پھپھیاں دا شام دے بازار دے وچ ٹرݨا سݨا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کراں، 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 میں بسم اللہ کراں سئیں۔ جے تائیں ٻیا مکاݨی نہیں آندا، میں تیکوں اپݨے بابے دا بھڄدے گھوڑے توں لاہݨ سݨینداں، توں میکوں میݙیاں پھپھیاں دا شام دے بازار اچ ٹرݨا سݨا۔ سݨدے پئے بھائی؟ شعب زہری نام دا ہک بندہ ہے، مولا دا منݨ والا ہے۔ اے روز پھوڑی تے آندا ہا، مولا تے سوال کریندا ہا، مختلف طریقے نال مولا ایکوں شہادتاں سݨویندے ہن۔ ہک ݙیہاڑے اس آ کے آکھیا، مولا تساں ہر کہیں دی شہادت سݨائی ہے، جناب عباس دی شہادت نہیں سݨائی۔ رب کعبہ دی قسم ہے، عباس دا نام آئے، ہݨ میں ادب وچ پڑھݨ دا عادی ہاں، عباس دا نام آئے، سجاد دا متھا کن تے آئے۔ جیرلے دیوار توں سجاد متھا چایا تاں دیوار تے سجاد دے متھے دا رنگ بالکل ہک تھی ڳیا۔ رب کعبہ دی قسم ہے، رو کے ایہو کجھ آہدن، تیں میکوں صرف چاچے دی شہادت یاد نہیں ݙیوائی، بلکہ میݙے چاچے دے لاہݨ نال خیمہ جیویں میݙے پھپھیاں دے سراں توں برقعے لتھے نا، اڄ تیں میکوں او منظر وی نال یاد ݙیوا۔ بسم اللہ، بسم اللہ، تیں میکوں او منظر ہی نال یاد ݙیوا ݙتا۔ اللہ دی قسم ہے، مصائب دے لفظ ہوندن سئیں، ناراض نہ تھیوائے، میں سخت لفظ پڑھے کݙاہیں نہیں، سخت لفظ کݙاہیں نہیں پڑھے۔ جیں بندے کوں رووݨ آندا ہے، اوندے نصیب دی بات ہے۔ جیں کوں رووݨ ہی نہیں آندا، میر انیس نے فرمایا، جیں کوں مجلس ہی رووݨ نہ آوے، سر جھکا کر ٻاہوے، کیونکہ سر جھکا کرݨ نال اوندا دھیان ویسی اوں پاسے۔ اللہ دی قسم ہے، جنہاں بندیاں دی توجہ ہوندی ہے، او ہی نہیں ہوندے۔ میں لفظ ہݨ جیڑھا تہاکوں سݨاواں، سبط الحسن حنفی صاحب پڑھدے پئے، جیں بندے دی توجہ رمز جڑی پئی ہووے نا، او وت ایویں سوال کریندا ہے۔ سبط الحسن حنفی صاحب منبر تے مجلس پڑھدے پئے ہن تے اڳوں ہک سید اٹھا۔ سید، اوں اٹھی کے علامہ صاحب تے سوال کیتا، بڑا مشہور۔ کیا؟ انہاں آکھیا، سئیں، علی دی دھی تاں آہدی ہئی، حسین میں تیݙے نال جیساں، تیݙے نال مرساں۔ اے ݙسو، حسین تاں ݙاہویں دی دیگر کُس ڳیا، لیکن بھیݨ تاں اوں توں بعد کوفہ ہی ڳئی ہے، شام ہی ڳئی ہے، قیداں ہی نبھائیاں، ولا وطن تے ولی ہے۔ کیا بھیݨ دا دعویٰ سچا رہی؟ اے ہوندا وے سوال، جیڑھے رمز جڑ ویندی ہے۔ سݨسو، سید دا متھا منبر تے ونڄ لڳے تے رو کے آہدن، توں اے ݙسا، تیݙے نزدیک ساواں دامن ونڄݨ زندگی ہے؟ تیݙے نزدیک ساہواں دا آوݨ ونڄݨ زندگی؟ اوں آکھیا، کیا مطلب؟ اوں آکھیا، سݨ، مرد مر ویندے جݙاں اوندے ڳل تے خنجر چلے، تلوار چلے، تے عورت مر ویندی ہے جݙاں اوندے سر توں اوندا بروقہ لہہ ونڄے۔ تیکوں کئیں آکھے بتول دی دھی زندہ رہی ہے؟ بتول دی دھی بھرا دی شہادت دے فوراً بعد جݙاں بے غیرت کمیناں نے خیمہ تے حملہ کر کے چادر لٹی، علی دی دھی اوہی ویلے بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ہݨ رل ڳئے ہو سارے، اے سارے ہݨ رل ڳئے ہو، بسم اللہ کراں۔ بتول دی دھی تاں اوں ویلے دی مر ڳئی ہے۔ تاں سئیں اختر چنیوٹی وی ایہا ڳالھ آکھی ہئی نا، لاشوں کو رسیوں میں جکڑتے لیے پھرے، لاشوں کو رسیوں میں جکڑتے لیے پھرے، سیدانیاں تو گھر سے نکلتے ہی مر گئی۔ سیدانیاں تاں اتھائیں مر ڳئیاں جیلے او گھروں ٻاہر آئیاں۔ رب کعبہ دی قسم ہے، ناراض نہ تھیوائے، شام دے پتھر پڑھݨے، نیزے پڑھݨے، اے میں کݙاہیں نہیں پڑھا۔ ایہو ساراں توں وݙا مصائب ہے۔ اڄ ساراں کوں گواہ بݨا کے آہدا پیاں، علاقے والے، کہیں ہک بندے دی دعا تاں لڳ ویسی۔ ساراں توں وݙا مصائب ہے انہاں شام ݙٹھی۔ بس، اے ساراں توں وݙا مصائب ہے۔ جنہاں اپݨی نانکی نگری نہیں ݙٹھی، انہاں شام ݙٹھی۔ بس، اے وݙا مصائب ہے، اس توں وݙا مصائب ہے ہی کوئی نہ۔ میں اللہ دی قسم ہے کیا پڑھݨے بھائی مرید، رب کعبہ دی قسم ہے، کتاباں جتھاں تک لکھا پیا ہے، جݙاں امیر المومنین نانے دی زری تے گھن کے ویندے ہن نا بیبیاں کوں، یعنی اپݨا تے مولا علی دے تے بھائی ہن نا ظاہر ہے، امیر المومنین جیلے خود اپݨیاں دھیاں کوں گھن کے ویندے ہن تاں پہلے پہلے قناتاں لڳدیاں ہن۔ ہݨ قناتاں لڳݨ توں بعد بھائی جان انصاف نال ݙسو، جتھاں قناتاں لڳ ڳئین تے ٹائم we ادھ رات دا ہے، ٹائم we ادھ رات دا ہے، قناتاں وی لڳ ڳئین، اوندے باوجود امیر المومنین کوں رسول دے روضے دا چراغ بجھاوݨ دی کیڑھی لوڑ؟ جیڑھے بندے دی رم زندہ ٻیٹھی ہے، اوندے نال ڳل ہے، ہر بندے نال ڳل نہیں۔ قناتاں لڳیاں کھڑیاں، ٹائم ادھ رات دا ہے، وت وی چراغ بجھیندے پئے۔ جݙاں امیر المومنین کول ہک صحابی اے ڳل پچھی ہئی تاں سرکار نے ہک جملہ فرمایا ہئی، ہر بندہ رو پوسی۔ کیا؟ امیر المومنین فرمیندے ہن، چراغ ایں واسطے بجھینداں جو کہیں دی نگاہ میری دھیاں دے قد تے نہ پووے۔ اللہ دی قسم ہے، جیڑھا علی اے برداشت نہیں کریندا جو میریاں دھیاں دے قد تے کہیں دی نگاہ پووے، عرب تے عراق دے 36 شہراں دے وچ چادراں۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ رب کعبہ دی قسم، میں لفظ، میں کتھاں آمنے، کتھاں پہنچ ڳیا۔ جیلے زہری اے ڳل کیتی ہے، مولا دا متھا زخمی، زہری آہدے، مولا، آئندہ توں بعد میں تہاݙی پھوڑی تے نہ آساں۔ میݙے ݙکھے سوالاں نال تہاݙا متھا زخمی تھی ڳیا۔ سݨسو، ست ݙیہاڑ نہیں آیا، اٹھویں ݙیہاڑ بازار وچ گزرا ویندے۔ مولا سجاد جیویں ݙٹھا ہے نا کنڈ والے پاسے، ݙیکھ کے آواز ݙے کے آہدن، زہری، زہری رک ہے، رک ہے، پچھاں ہے۔ ہݨ شرمندگی توں کجھ ڳل کرݨا چاہندا ہئی، کر نہیں سڳدا۔ مولا سجاد امام ہے، امام فرمیندن، کیا لکیندا کھڑے؟ سݨسو، زہری آہدے، مولا میݙی زوجہ، تہاݙی کنیز، اساں ݙوہیں رل کے اپݨے پتر دی شادی طے کیتی ہے۔ اساں اپݨے پتر دی شادی طے کیتی ہے۔ لیکن ہݨ سوچیندا ایں واسطے ہاں جو تہاکوں کیویں آکھاں؟ تہاکوں کیویں آکھاں؟ تہاݙے بغیر اپݨے پتر دی شادی وی نہیں کر سڳدے۔ آکھݨ تے تہاݙا میرا دل سمجھ نہیں آندے، میں کیویں آکھاں؟ سݨسو، امام نے کیا فقرہ آکھیا؟ امام فرمیندے، زہری، 10ویں توں بعد ساݙی کیڑھی خوشی رہ ڳئی؟ 10ویں توں بعد ساݙی کیڑھی خوشی رہ ڳئی؟ سݨسو، مولا فرمائے، انہاں اکھیں دے نال میں بے کفن جنازے ݙٹھے۔ انہاں اکھیں نال میں بے کفن جنازے ݙٹھے۔ ہݨ میکوں ݙسا، انہاں اکھیں نال میں تیرے پتر دے متھے تے سیرت کیویں ݙیکھساں؟ اے تاں آہدن، اے پراݨے بزرگ ذاکر ہی پڑھدے ہن، بھئی جݙاں اپݨے پتر دی شادی کرݨ لڳو تاں امیر قاسم دا ہک بند یا ݙو بند یا نوحہ ضرور پڑھاؤ۔ کیوں؟ او فرمیندے ہن، ڳاہݨا تہاݙے پتر دے ہتھ وچ ہوسی، لیکن او ڳاہݨے دے اتے ہتھ زخمی جیڑھا ہوسی، او سجاد دا ہوسی۔ او ڳاہݨے دے اتے ہتھ جیڑھا ہوسی، سجاد دا ہوسی۔ اے دعا ہوسی اوندی۔ سݨدے پئے ہو؟ بس اے لفظ آکھے، مولا فرمائے، ٹھیک ہے، شادی کر، ضرور شادی دی تاریخ رکھ، لیکن اگر چاہندے جو میں آواں، اگر چاہندے جو میں شادی چ آواں، تاں میݙی ہک شرط ہے۔ کیڑھی؟ سݨسو، مولا فرمیندے، اپݨے پتر دی شادی وی کرا، لیکن اگر چاہندے تاں میں آواں، تاں وت میݙی ہک شرط ہے، میݙے غریب بابے دی مجلس کرویسیں۔ میݙے غریب بابے دی مجلس کرویسیں۔ اللہ دی قسم ہے، رُنا ہے تے ایں توں پہلے کوئی جواب ݙیوے ہا، اس توں وݙا مصائب دا جملہ کوئی نہیں۔ اس توں پہلے کہ زہری کوئی جواب ݙیوے ہا جو قنات دے اندروں مستورات دے ویݨ بلند تھئے۔ امام ایندا جواب سݨݨ توں پہلے جیلے اندر داخل تھئے تاں ݙٹھے نے شام دی بچی ہوئی بیبیاں زمین دے اتے دیرے لائے ہوئے تے رو رو کے ایہو کجھ آہدیاں پئین، ݙسا سجاد، زہری کیا جواب ݙتا ہے مجلس دا؟ کرویسی کہ نہ کرویسی؟ امام رو کے فرمیندن، پھپھی اماں، اڄاں اوندا جواب نہیں آیا جو میں تہاݙے ویݨ سݨ کے اندر آ ڳیا۔ بی بی the لفظ سݨسو، بی بی متھے چمائے تاں متھے چم کے آہدی ہے، سجاد لال، اپݨی طرفوں مجلس دا آکھائی، ونڄ کے علی دی دھی دی طرفوں ایہو کجھ آکھ چا، اگر قناتاں دا انتظام کرے تاں میں بتول دی دھی وی لڳی آواں، اگر پردے دا انتظام کرے تاں میں بتول دی دھی وی ٹر آواں۔ میں تاں سکدی ودی ہاں، ہݨ تئیں ساݙے واسطے پردے دا انتظام کہ بسم اللہ، ہݨ تئیں ساکوں کہیں نہیں پرچایا، میں تاں 72 دی لاش دے اتے وی ہک ویݨ دی اجازت، بسم اللہ۔ اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بس سئیں، ہک ٻیا آنسو، ہک ٻیا لفظ، ہک ٻیا آنسو آ ونڄے۔ ملک صاحب کول معذرت گھن کے میں مجلس حوالے چا کراں۔ رب کعبہ، بسم اللہ کراں چاچا، بسم اللہ کراں۔ مولا تہاݙے آنسو مجبور کرے۔ اگر قناتاں دا بندوبست کرو تاں کیا میں وی لڳی آواں؟ اساں کوں تاں 72 جنازاں تے رووݨ دی ہک دی اجازت ملی۔ مولا نے چار ݙینہہ بعد دی تاریخ رکھی۔ مولا نے چار ݙینہہ بعد دی تاریخ رکھی۔ زہری آکھا، مولا میں تہاکوں گھنݨ آساں۔ چار ݙیہاڑے گزرن، میں کیویں پڑھاں؟ جیویں زہری اپݨے گھر دا دروازہ کھولے، سامݨے ݙٹھے تاں رت رووݨ والا امام کھڑا۔ اللہ دی قسم ہے، قدماں تے ہتھ لا کے آہدے، مولا میں تاں تہاکوں گھنݨ آندا پیاں، تساں آپ پہلے آ ڳئے وے۔ سݨسو، اے جملہ بھائی تہاݙے واسطے وی ہے تے ہر او بندہ جیڑھا بانی ٻیٹھا ہے، جیڑھا مجلساں کرویندا ہے، اوندے واسطے امام دا جملہ ہے، او بندے دا رووݨ حق بݨدا ہے۔ باقی نہ رووے تاں اوندی اپݨی مرضی ہے، لیکن حق بݨدا ہے۔ جیلے آکھیا نا، مولا میں تہاکوں گھنݨ آندا پیاں تے تساں آپ آ ڳئے ہو۔ مولا فرمیندن، جتھاں میݙے بابے دی مجلس ہووے، میکوں سݙݨا نہیں پوندا، آپ ٹر کے آندا۔ جتھاں میݙے بابے دی مجلس ہووے، میں آپ ٹر کے آندا۔ رب کعبہ دی قسم، بس اے لفظ آکھے نے، او ویلے مولا فرمیندن، میں آیا کھڑاں، میݙی کنڈ پچھوں کھڑن پردے داراں دے محمل، اپݨی زوجہ کوں ونڄ، زوجہ کوں ونڄ کے آکھ انہاں پردے داراں کوں قناتاں دے اندر ٻلہاون تے مجلس شروع تھیوے۔ رب کعبہ دی قسم ہے، تھوڑی دیر بعد ہی اپݨی زوجہ کوں سݙے، زوجہ کوں سݙ کے پردے داراں کوں ٻلہایس قنات دے اندر۔ جیویں قنات دے اندر ٻلہا کھڑا ہے، لفظ آکھݨ لڳا، قنات دے اندر ٻلہا کھڑا ہے، سرخ رنگ دا کپڑا ایندی زوجہ دے ہتھ اچ ہئی۔ اس نے قنات دے ٻاہروں ایویں ہلائے۔ ایں جیویں کپڑا ݙٹھا نا تے فوراً زہری دوڑدا ہویا ڳیا زوجہ دے کول، پچھس کیا مسئلہ ہے؟ اوں ویلے کوئی اے جیہاں سوال او کیتا ہے کہ زہری نے 17 قدم مولا تک بڑے اوکھے طے کیتے۔ روندا ہویا مولا دے کول آئے، قدماں دے اتے اوہو کپڑا رکھ کے آہدے، مولا ناراض نہ تھیوائے۔ ساݙی وستی دی ہر مستور دی خواہش ہئی، ساݙی وستی دی ہر مستور دی خواہش ہئی جو اساں کربلا دے شہید دی ہر بھیݨ کوں وی پرسہ ݙیسوں تے کربلا دے شہید دی ہر ماں کوں وی پرسہ ݙیسوں۔ اساں پچھدیاں ایہو کجھ ہیں، میݙی زوجہ ہݨے میکوں ݙسائے جو تساں گھن آئے وے کل ترے محمل، تے ساݙی خواہش ہئی باقی بیبیاں کوں مکاݨ ݙیوݨ دی، باقی بیبیاں کیوں نہیں آئیاں؟ تساں برداشت کر ونڄو، تہاݙی مرضی ہے۔ مولا اے لفظ سݨے، ترے دفعہ اٹھے، ترے دفعہ ٻیٹھے۔ رو کے آہدن، زہری روا نہیں، کربلا تے شام دی لٹ اچوں جتنیاں بچ ڳئیاں میں تیݙے دروازے تے گھن آیاں۔ میکوں روا نہیں، کوئی میݙا محمل، بسم اللہ، بسم اللہ، کوئی میݙا محمل کوفے رہ ڳئی ہے، کوئی شام کھا ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بس ہو ڳئی سئیں مجلس۔ میں بسم اللہ کراں۔ بس روا نہیں، جتنیاں جیندیاں بچ ڳئیاں میں تیݙے دروازے تے گھن آیاں۔ رب کعبہ دی قسم ہے بھائی جان، مجلس شروع تھئی ہے، جیویں بیبیاں دی نگاہ پئی ہے، بسم اللہ، جیویں بیبی دی نگاہ پئی ہے، بیبیاں جیویں پردے کوں ݙٹھا ہے، ساریاں بیبیاں اچا ویݨ کر کے آکھے، واہ حجابا، ہائے ہائے، واہ حجابا۔ جیویں واہ حجابا دا لفظ ہے، اݙوں ذاکر شروع تھئے مجلساں پڑھݨ۔ ذاکر شہادتاں پڑھدا آندے، پڑھدا آندے، پڑھدی جھا تے جیلے ذاکر پہنچا نا اکبر دی برچھی تے۔ ہائے ہائے ہائے۔ جیویں برچھی دے اتے پہنچے، زہری دوڑدا آیا مولا دے کول آیا تے مولا دے کول رو کے ایہو کجھ آہدے، مولا، اے جئیں ویلے دا اکبر دی برچھی ذاکر پڑھی ہے نا، اوں ویلے دا میکوں میݙی زوجہ ݙسے جو ترے پردے دار تہاݙے پردے داراں چوں عشق آ ڳئے۔ سݨسو، امام دی رت ودھی ہے تے رو کے فرمیندن، زہری، میں تاں آکھا ترے بیبیاں مر ڳئیاں، کیوں کہ تساں سݨ کے روندے پئے ہو، انہاں تاں اپݨی اکھیں دے نال اکبر کوں لہندا ݙٹھے۔ اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سئیں، ایندے کولوں ڳالھ تھی نہیں سڳدی۔ آخری جملہ پڑھدا پیاں۔ رب کعبہ دی قسم ہے، اوں ویلے جیلے دید بھالیس تاں منظر کیا ہئی؟ مولا کوں جتھاں ٻلہا ڳیا ہا، مولا اتھاں نہ ٻیٹھے، مولا ٻئی جاہ تے ٻیٹھے ہن۔ لیکن اے سوال ہی نس کیتا۔ کیا؟ سݨسو، آہدے مولا، اے ہݨ میں جیلے اندر داخل تھیاں، تساں پنج دفعہ اٹھے ہیوے تے پنج دفعہ ٻیٹھے ہیوے، لیکن اے ہݨ چھیویں دفعہ جو اٹھے ہیوے تے ہݨ ٻیٹھے ہیوے، وجہ کیا؟ ایہو لفظ ہیوے کہ پنج دفعہ اٹھے ہیوے، ٻیٹھے ہیوے، لیکن چھیویں دفعہ اٹھے ہیوے تے ٻیٹھے ہیوے، وجہ کیا ہے؟ سݨسو، مولا فرمیندن، زہری، جیویں مجلس شروع تھئی ہے، توں ݙیہدا پیاں عام مومناں کوں، توں ݙیہدا پیاں عام مومناں کوں، لیکن جیویں مجلس شروع تھئی ہے، ساریاں توں پہلے پردے دا انتظام ݙیکھݨ کیتے میݙا علماں والا چاچا آئے۔ اوں توں بعد قاسم آئے، اوں توں بعد عون و محمد آئے، اوں توں بعد میݙا غریب بابا آئے۔ ساریاں دے استقبال کیتے میں اٹھا وی ہاں تے ٻیٹھا وی ہاں۔ زہری، ہݨ میں پنجویں دفعہ ٻہوݨ توں بعد چھیویں دفعہ جو اٹھاں تاں ہݨ ٻہندا ہیں واسطے نہ پیا۔ جو اللہ دی قسم ہے، قیامت دا منظر ہے، ہک دفعہ دروازے دے ٻاہروں ݙیکھ۔ اللہ دی قسم ہے، زہری دی جیویں نگاہ پئی ہے، مولا دے پاسے ݙیکھ کے آہدے، ہݨ کیوں نہیں ٻیٹھے؟ مولا رو کے فرمیندے، توں نہیں ݙیہدا پیا، او سامݨے ݙیکھ، دروازے دے ٻاہروں میݙا اصغر۔